کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ بازیں دمگاں برفگواری ءُ ہور ءِ سبب ءَ سارتی ءِ زور گیش، ٹریفک ءِ روانی اثرمند۔ بازیں دمگاں کلاکانی کلاک لین بیگواہ، برفباری ءِ سبب ءَ بازیں شہراں موبائل سروس معطل۔ کراچی ءَ سارتی ءِ زور ءِ کم بوگ ءِ گمان اِنت۔ 24 کلاک ءَ بگر داں 36 کلاکانی نیام ءَ سارتی ءِ زور کم بیت۔ روہرکپتی گواتانی نوکیں سسٹمے کراچی ءَ داخل بیت، چرشی سبب ءَ کراچی ءَ ہورگواری ءِ گمان اِنت۔ کراچی ءِ درجہ حرارت 28 ءَ داں 30 ڈگری سینٹی گریڈ ءَ اتک کنت۔ کراچی ءِ دمگ مواچ گوٹ ءَ حجمیں نادراہی ءِ پٹ ءُ پولی رپورٹ شنگ کنگ بوتگ۔ بنداتی رپورٹ ءِ ردا علی محمد لغاری گوٹ ءَ 16 روچانی تہا 18 مردم بیران بوتگ۔ محکمہ جان سلامتی ءِ گوشگ اِنت کہ مردم تپ، کلگ ءُ ساہ بند بوگ ءِ سبب ءَ بیران بوتگ اَنت۔ بنداتی رپورٹ ءَ گوشگ بوتگ کہ ویل نزیکیں فیکٹریاں مہلک گیس ءِ سبب ءَ بیران بوتگ اَنت۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ بلوچستان ءِ پیسرگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ بلوچستان ءَ پیسرا نمائندہ بہا بوتگ اَنت، اے برے سرکار بہا بوتگ۔ سیاسی انجینئرنگ ءِ سبب ءَ جوڑ بوتگیں سرکار چپراسی ءِ پوسٹ ءَ بگر ہر چیز بہا کنگ ءَ اِنت۔ بلوچستان ءَ دزمانجنی ءُ ٹھپہ ءِ سبب ءَ جاور روچ پہ روچ نگیگ بوھگ ءَ اَنت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان کسانیں مردمے، پمیشکا آئی ءِ کار بہتام بندگ اِنت، چوناہا مخالفین ءِ ہلاف ءَ پروپیگنڈا کنگ ءَ اِنت۔ عمران خان چشیں بیان مہ دنت، چرشی سبب ءَ آئی ءِ زند ہترہانی آماچ بہ بیت۔ ڈالر ءِ نہاد پمیشکا گیش بوتگ، پرچا کہ گوں I am F ءَ کالبند نہ بوتگ۔ جے یو آئی فے ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوں پاکستان پیپلز پارٹی ءِ شریک چیئرمین آصف علی زرداری ءَ گند ءُ نند کتگ۔ دوہیں سروکانی نیام ءَ سیاسی جاورھال ءُ ملک ءِ ضمنی گچینکاریانی بابت ءَ گپ ءُ تران۔ مسلم لیگ نون ءِ سینئر نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ نواز شریف ءِ سروکی ءَ پاکستان درستیں جنجال ءَ چہ ڈن در کئیت۔ آؤکیں وھد مسلم لیگ نون ئیگ اِنت۔ نواز شریف ءَ پاکستان 2013 ءَ ہم باز دیمروی داتگ۔ انٹیلی جنس ایجنسی ءَ پہ وھد ایکشن زرتگ، سیکیورٹی فورسز ءَ کاروائی کتگ ءُ وت کش ارش کنوکانی مزنیں نیٹ ورکے دزگیر کتگ۔ قانون برجاہ داروکیں ادارہانی ردا انٹیلی جنس ادارہانی کاروائی ءِ سبب ءَ ملک مزنیں تباہی ءَ چہ رکتگ۔ ناشرکاراں چہ افغان موبائل سیم، منشیات ءُ کرنسی دزگپتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون محمد زبیر ءَ گوشتگ کہ پارٹی اسحاق ڈار ءِ کارکردگی ءَ چہ دلجم نہ اِنت۔ ملک ءِ معاشی جاور نگیگ اَنت، کلدار ءِ قدر ءِ کم بوگ ءِ سبب I am F ءِ شرط اِنت۔ معیشت ءِ بابت ءَ اے فیصلہ بائدیں پیسرا کنگ بوتین اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ آصف زرداری ءَ منی کوشارینگ ءِ واستہ ناشرکاریں گلے ءَ زر داتگ۔ ایشاں نوں پلان سی جوڑ کتگ، ایشی ءِ ماسٹر مائنڈ آصف زرداری اِنت۔ طاقتور ایشی ءِ کمکار اَنت، ملک ءِ مستریں پارٹی ءِ سروک ءُ پیسرگیں مزن وزیر ءِ کشگ ءِ پلان جوڑ کنگ بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ فواد چوہدری ءِ ہلاف ءَ ایف I R درست اِنت۔ عمران خان ءِ دزگیر کنگ ءِ ارادہ نیست، بلے بیان انچوش اَنت بائدیں دزگیر کنگ بہ بیت۔ فواد چوہدری ءِ ہلاف ءَ F I R secretary election commission ءِ درخواست ءِ سرا درج کنگ بوتگ۔ ہما مردم گوشگ ءَ اَنت کہ فواد چوہدری ءِ ہلاف ءَ سیاسی بیرگیری کنگ بوھگ ءَ اِنت، آ ایف I R ءَ بوان اَنت۔ کیچ ءِ دمگ ہیرونک ءَ گاڑی ءِ چپی بوھگ ءِ سبب ءَ دو مردم بیران، دو ٹپی۔ پولیس بنشون ءِ ردا تیز رفتاری ءِ سبب ءَ گاڑی ویل ءِ آماچ بوتگ۔ چرشی آسرا نور محمد ءُ نیک بخت نامیں دو مردم بیران بوتگ ءُ دو مردم ٹپی بوتگ۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ بیگواہ مردمانی معاملہ ءِ سرا مزنیں مردمانی ہلاف ءَ کاروائی کنگ کپیت۔ سپریم کورٹ ءَ کراچی ءِ جاہمنند مہرین بلوچ ءِ بازیابی ءِ درگت ءَ کیس گوشدارگ بوتگ۔ حامد گس ءَ 5 سال بیگواہ چکانی بازیاب نہ کنگ ءِ سرا دلگرانی درشان کتگ۔ و سندھ پولیس یک ماہی ءِ تہا چکانی بازیابی ءِ پرمان داتگ۔ سبی ءَ گران نہادی گرودار بوہگا نہ انت، سیرے پیماز 270 کلدار ءَ بہا بوہگا انت، اشی ءَ ابید دگہ وردنی چیزانی نہاداں ہم مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ مہلوک ءِ گوشگ انت کہ گران نہادی ہمینچو گیش بوتگ کہ ما نوں دو وہدے نان ہم وارت نہ کنیں۔ مواچ گوٹ ءِ دمگ علی محمد لغاری گوٹ ءَ زہریلی مواد ءِ سبب ءَ 19 مردمانی بیرانی ءَ پد ڈی جی ہیلتھ کراچی و ڈی ایچ او کیماڑی ڈاکٹر عارف رحمان ءَ علی محمد لغاری گوٹ ءِ تر و تاب کتگ، اثرمندیں مردماں درمان و ایدگہ میڈیکل آسراتی دیگ ءِ کڈنی داتگ۔ گوستگیں روچ ءَ اوستہ محمد ءَ زرگر ءِ دکان ءَ دزی ءِ ہلاف ءَ نصیر آباد زرگر ایسوسی ایشن و تاجرانی نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں بس اڈہ چوک ءَ داں پریس کلب ءَ روانکے کشتگ۔ زہرشانی کنوکاں گوں آئی جی پولیس و ڈی I جی نصیر آباد ءَ لوٹ کتگ، اوستہ محمد ءِ دزی ءِ ویل ءِ نوٹس زورگ و دزگیر کنگ بہ بنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون و پیسرگیں ہزانگی وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ مفتاح اسماعیل و اسحاق ڈار ءَ گوں راج ءَ دروگ بستگ۔ مفتاح کشگ بوتگ، پمشکا مظلوم جوڑ بوتگ۔ دو روچانی تہا 4.5 ٹریلین کلدار ءِ وام گیش کنگ بوتگ۔ I am F 3.2 ٹریلین ٹیکس ءِ گپ ءَ کنگ ءَ انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ اگاں 90 روچانی گچین کاری کنائینگ نہ بوت، گڑا آرٹیکل 6 لگیت۔ پاکستان ءِ معیشت تباہی، ملک ءَ تاریخ ءِ گران نہادی اتکگ، کاروبار بند اَنت، لکاں پوریاگر بے روزگار اَنت، دیہاڑی ءِ سرا کار کنوک مرگ ءِ ارجان بوہگ ءَ اَنت۔ قومی اسمبلی ءِ ضمنی گچین کاریانی واستہ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ 33 حلقہانی سرا ضمنی گچین کاریانی شیڈیول شنگ۔ 33 حلقہاں ضمنی گچین کاری 16 مارچ ءَ بیت۔ داں 8 فروری ءَ نام گپتگیں کاگد جم کنائینگ بنت۔ الیکشن کمیشن ءِ ردا شیڈیول ءِ بندات 3 فروری ءَ پبلک نوٹس ءَ شنگ کنگ ءَ بیت۔